بعدنا مستمرين باليوم السادس والأخير من تجارب أداء Arabs Got Talent. أهلا. أنا اسمي سارة، عندي 12 عام وأنا مغربية. أهلا وسهلا. شو بتعملي أسراء؟ غدا نعلمكم بوبينج. J'ai commencé à l'âge de 7 ans. Je dansais beaucoup de partout dès que j'entendais de la musique. Et puis là, c'est la première fois que je danse à l'étranger. Mes parents sont séparés. Mon père sait que je danse, mais il ne me suit pas vraiment dans ce que je fais, quoi. Elle dit qu'il n'est jamais très loin, qu'il part très souvent travailler. J'espère aujourd'hui qu'il va me voir à la télé et il va être fier de moi. Où est ton papa? Dis-moi où est ton papa? Son mère devoir lui parler, il sait ce qui ne va pas. J'ai envie que ma famille soit heureuse ce soir en me voyant. Je vais dire à ma mère que c'est grâce à elle que je fais tout ce que je fais. Et merci beaucoup, maman. Je sais que tu vas assurer. Moi, je compte sur toi. D'accord? Oui. Où t'es, papa, où t'es? T'es où t'es, papa, où t'es? يلا تفضلي. شو أنيقة. نزلت حلو. شو رأيكم نجوى؟ أنا أول مرة بشوف بنت بتعمل بوبينج. إيه بتعمل بوبينج. صح، أول مرة بنشوف بنت ترقص بوبينج هيك. وعمرها 12 سنة. شوي حسيتها شوي برات الإيقاع شوي. تاني شيء حسستني شوي إنه بتلعب باليه أكتر منه إنه بوبينج، بس كان في شيء شوية مونوتوني. شوية كان مونوتون، خصوصاً باختيار الموسيقى يمكن هي اللي أخذتها بهيدي الطريقة. كثير حبيت اللي عملتيه، كثير. I loved you so much. اوكي العميد. I think you performed an excellent performance. Excellent. رسالتك وصلتنا، كنت كلك إحساس. أنا ما بوافق نجوى أبداً إنه كنت خارج البيت. كنت على البيت، ولكن عم تعملي الرقص تبعك بشكل سلس كتير، مش بشكل متقطع. وأنا من أحلى البرفورمانسز البوبينج اللي شايفهم لحديث الآن. لا شو قلت أنا لحتى أنت ما وافقتني؟ ما وافقتك إنه هي طالعة برات البيت. في روتار نتفي ما في بحركتها شيء. ممتازة كنت. ما في شيء خلاص ما أسمع كلام. يعني دي حاجات بس أنا وأنت ما نحسهاش، لأنه يعني دي ودن الموسيقية بقى بتاعت، فاهم قصدي؟ إذا بدك تخرجها أنا ودن من طين وودن من عجين. قلقانة ليه؟ قلقانة ليه؟ بس القلق ده كويس. بصي إيدي، يوران عم تسبب لها بمشاكل معي للبنت، وأنا بالعكس عجبتني. أنا أعطيت بعض الملاحظات لحتى هي صوتي. صوت حضرتك. نعم. يس. 1
أنا بكل حب رح أقول لها لحتى تتمرن أكتر. نعم. Give me 5. نعم. برافو، 3 نعم. لما بيتعلق الموضوع بالموسيقى أو تناغم الإيقاعات بالحركة، نجوى ما بتتهاون أبداً. ممنوع تأثر علي برأيك علي. ما أثر عليك برأيي، أنا عم بنتقد رأيك. في شوية مونوتوني وخصوصا الموسيقى ما غيرت فيها. لا مونوتوني ولا ما فيش مونوتوني. ما في مونوتوني. ما فيش مونوتوني. لا مونوتوني ولا شيء. هيك قبل الدوم الدوم او بعد الدوم يا اخي، ما بيصير في الدوم في الرق. يخرب بيت الدوم.